إذا موديل زي أتدخل نير أزخل طورنتات أي مسمى تانير تقرأي تريوا اللهم نزي موديل زي قصات خيدا لا نزي عند حرك كتعوت الله ديت خالت ولا أبدخونه بوتاخد كيدا يتفعلني سودان كم وناب كم أخذ كيدا جن نا إيرترا فوليو بخوميو تزبا قنبار كقصليو سميم دساقا قروه مني دحش سميم كبلو زلوهم نحنا تعزيزنا ترحنا نخيد تعدنا توميا وصعت هلوم خاتوت كفرت هلوم خافت بال تامن تاجزنا هنا يتلوم خان هاتوميا بخمز جيركا سلام تنبر كنز خأرأيوه توم من سيات لبيمم توم أبوتاتنا ديتاتنا لبيمم اتتجاده لاي توم جنرالات توم كلهم لبيمم دلاهم كو قبرو خليو ناس أيام معد برت اللهم معد حيل اللهم نناتهم كباب اللهم جن كلها خاخوميا دخدوه نجريب اللهم تأزيز كات خيط كان حنا زي أفليت كيا سلامي خات نبر كلهم صدرهم اللهم تفلتيهم بسلام يبدو نبرزلو صدرهم يمسيهم حانت دقيق أي كبلو يخلون عقلهم يتصبوا قدم جن كم زي نبرة قدم توجيهم كافت عدي أورا نبدحان زخونة بعد أوروبا أمريكا تبتشهم أي مدلسوني حجي توجيهم كل حكمهم بس حتى حكمنا له كأود لا على تخوينه جنوا تسلمتاي أخذ زخون حكمنا هتجبري تقبلني جنزب ناي منجستي إريترا بزحاتو أب هزبن أب ماين أب حكمنا أب تنادليتن أب ناي وتهدرن أب سأتتان سلمنتاي نبحجي 10 عام 3 عام 4 عام سجاب زنا إثيوبيا دودا سجاب زخلو كبابي دودا إريترا بزازلا تطرح سراوت ندفريت راح ياخذ نبر تخيل أو أنا يكلني زي تصورني زبلها يخيل بزحاتهم تصوروا نحنا تصبق لنا زبلو كوفيم دول اتيوم نونو كابزن لعلي ندلينا سلچنا قال زبلو خا يوصو وصيوم كا ناصايو نو ميدان نو فرس عدلكا تفتن ينبرو يسرحو اما قد بزح نغرات يغاطمكايو تماجور كن تري والله اب امريكا 50 شح 70 شح قال يدتو 100 شح تراك بزور قال زقبل زخلو زنبر قال ملي سالات منغستي سالات باقوم باري كلهم كأ ناب إيرترا يمتجنزب بسدوه ناب سدروم يمسدوه ناب سدروم يم جزار يسرحوا جلز جبرو سقيلهم ما بزيد دانا جورم بري سلامتها يفلتيهم سدروم تصبوا خمسة الله يفلتيهم نحواتهم السوم يمدقلوه السوم يمكسدوا لهم دوع لزوم كلهم ما بجزلهم توم نقاوم زبلو سلامتها إتا حكي ريو ما سلزلو تمنجستي حك أنيا خمسة خوني يفلتيهم حك أنيا ديكون تتخونيرو توم حواتهم أو برت اللهم ببرت مستتخاخوسون هيرو برت حيزهم قال حتى نقرأ يقولون يوم زلوا سلامنتاي سلام سلزلوا نخلهم حدث لدريهم ودي سب قدم جيجاتات نيرو يكون حدش لزنا برا تزعن شو مونتنا بقول ملن معت مسار معت قليهم ننوح التاش مجبرو صجمات قال نيري أبزا ساعات ذي أجن ولا ستة أثرت تغطي الواتس دخون يكون سب إغري له خيدو ولا دخون نقرأ جيجا غيرهم الريبهم سنة ساعات جبر يلوم زن أبي رتراي تجبرون يقع يلوم يوم دمت صون عدو سلازي سي يغني لنا قص إليه سامي حطوا لكم نحن يكون قص thank you كين وحالكم مش فن حاول سووا اللغو صبغ هاتبتيب كيو حجي زي ناي جنبار أبي بتصحو نابنت حجي حاونا بركات هالو وفوي انتايم زغوفر زلو كيروس أبي زلو انتاي زلو تي زغبر زلو بمانسي ولا حنتي درغان سق يزلو مو أبو رد أنا مسفن حاونا وتي أبزي كندي جزيل حلف عمد كله معاد كامبين عندنا جيرنا له تحكي كله نقولكم سلزنا بركو حجوا الحانت الحباية لنا ميتاتهم يا بيدهم ريحهم معهم بيتكم نجر جيرهم مساكن أقول عد كأسرو أو أقول عد بنايت التتابي تبي حجي لو معلت سامي خيتك جبو خفيلك نزخون سبك تأسرو تخليها نزخون سبك تأسرو نزخون سبك تكالوا بتو تخليها حجي السمكة أجات أمر خوينهم رخيبهم نبعل صادقانن جلملن حدا خلته ناي بوليس ناي جلمله دفلتوهم
በቃ ድሓን እዚኣ بخمسة جينا نفارار حيوم حيش مبر نخالق خمي جينا خن أمن يبلوني نيرو ما أنا ليه أيكونني سخم تتحسبوا زلهم كلاي نيرة راح نتفق حزبا خنا نتفق كلاي مسحاسكم ونتعدي نتسب كلاي كلاس كتجبروه إذا بقال اعتذاروا نيركم يكم مسايك لهم ولا تم حلفتهم قال يزاربوا نيرامي إذا ها خم ديوات فلوتي كلاي حلنا يبلون من بيجكنا يوصلنا جروب بومبر ناي كلاي حلنا يبلون من سلزي حج انت يا تاجنبر ميتاتهم يا بيدو فاكتتهم كالو تزبي كيروس أبي حبيخمو كيروس نابي فيهم يجلو كامبين كجبر كجمر الله سلامتاي يتحابيو نابي يخيجو أبوهم بري نايتا جنبار أبوهم بري سلازي انتاي يوم جيرون سلامتايو تحابي زلو كيروس حباي كلني ندحر أفت بوليتيكا ديلا أبدرفي بس هالو نيرو سلازي أنا كاب قدم تزاراري منينا أبزنا جيروكم نزمني ساعات ليت المعلتين بدلن ديدلن دخدو زخلو تاش مزغورو مزخلو بيزخلو بمصو دزاربو اب تيك توكات مسيف لدربحن ديربحن سلامنتاي تمنسيك ولا وحد يكون كداناغر يبلون تمنسي بزوم ديرو حزيهم كطفو يبلو من كداناغرو يبلو من انه بيدو ميتا حجوكا ناي ولا بعل تفتاو يكون ولا قالكو خلاص ولا حنت تغبرو سلديلا افتن تيك توك زورو يمدو يوعلو زلو بزعبا جغانو يوم كزاربو بعل وچو سي سميحاني بعل ناي راشا ناي امريكان جنرالاتن سي عند امنو لوم يوم تردي خان مبعل وچو ختزارب حانت نجر كجبركا بحانت الدراسه اديس ابابا بصيخه بوردر وسراوي حسكا خد كيدي خالكاس كندي تاريخ زغبرو اب كندي بوتاتا زخدو ام ناي وياني ورار طرح تردي خاني اب قدمي زنبر حانت معالتي كي تمارو سمعني إذا كم ز عينه جبننا تالو ملو عدميخا تواجي خاص كي تمارخكا مسراويت كاب كدميت إذا كو حدا تأمر كوي تردي خاني إذا كلهم جرانا نحناسي تردي خاني مس هزبهم مسراويتهم دواجو زنوريهم تردي خاني ولا خد كل ديستانس ولا يمرحوا سراويت أبزلو الصوم سوية ما بتقويا وكل جزء يدبدبوا كل جزء يجليو كل نجار يجورو ግን ጀጋኑ ስለዝኾኑ ሪኽሞም እዩ ስለዚ እስኻ ምስ ፈሸልካ በቃ መጻወቱ ቆልዑት ስለዝኾንካ መመጺኻ ጀጋኑ እንዳደለኻ ኦኬ ደኾነ ዓሌት ተተንኪፈሲ በዚኦም ገይረ ድሕር ተንኪፈስ ዋዕዋዕ ኸብለ ናፍትናተይ ሚድያ ከዕብየ ከምዚ ክገብር مش كوريعكم جوانو مسيلكم بزعبا جنبار دحر حجي نحنا نعيقناكم هنا جنبارنا لنا بزعبا قد امنتي نزاربنينا قال نقبرنينا ابس مراينا نراخب قال تبلو نيركم تيك توكات كله قديفكمو بجاك خليتا سلسته خراخور سديدكم تفارار حطرح نيركم ليتين معالتين او توعلو نيركم كلهم بعد دي جيدو بعد قالدو بعد سامدو بعد قالو كله ليتين معالتين بقى دحر حجي كنا ريكيننا اب عديت اطواني خن كم زي تقبراني خن انه حجي بيتكم ميتا كلاي منغستي كي حاسكا منغستي كي حاسكا منغستي نصقومو مطالعي غيرو يتيكا ابت عدم ساعتها منغستي تتقبلك حيلي تتقبرلك غلت تتقبرلك حدا نغري تاكيبكا منغستي رخبكا غلي رخبكا سويلهم كلتنا يسليا رخيبومني غليلكا بعل صادقان احنا دبلكمنا خنغبرينا تدلكم ايرترا وسدوا تدلكم بحر وسدوا احنا ينزاربنينا ايت ونانيو نوت مالي تفتاوي بزعبا ناي بحردو بحرنادو شنطردو غلدو غليل كان حزب خدان نهزبي ايرترا ببعل تفتاوي حزب ايرترا دا يداناغر ده حلف عامت مولو عامت احنا ناي بحريت ونانيو تدلي منغستي ايثيوبيا كاتعلو احنا مسناي منغستي ايثيوبيا بحر خبل ايسمعنا يوم قال ملء مشالكا بقالع اندا تزاربو ليتن معلتن تحابقولن يركاس حجي مس فشلكاس ايرتراو كتكون كومو زباه ነገር የለን سخم ايثيوبياوان يخم
ኤርትራ ብዝኾነ ትኹን ትሸየጥ ኢልኩም ኢኹም ኩሉ ሰብ ከዓ ፈንፊንኩም ኩሉ ሰብ ፈንፊንኩም ትገብሩዋ ነገር ይብልኩምን ኣበይ ከይዱ ኪሮስ ኢልካ እቶም ምስኡ ትቃለሱ ዝነበርኩም ኪሮስ ኣበይ ጌርኩም ኢልካ መጀመርታ ተዛረብ ተረዲኻኒ ካልኣይ ኣብ ደገ መፂኻ ኣኼባታት ዶ ገለ ዶ ፈሺልካ ኢኻ ተሓቢኻ ነርካ ኢኻ ኣብ ኢትዮጵያ ገንዘብ ናይ ህዝቢ ንቃለስ ኣለና እንዳበልካ ገንዘብ ክሰደደልካ ኩላ ህዝበይ ጠጦ ኣቢላ እያ ኩላ ህዝበይ ጠጦ ኣቢላ እያ ጠጦ ምስ ኣበለትካ ናበይ መፂኻ ናብዚ ኣብዚ መፂኻ ኣኼባ ንገብር ኣለና ገለ ንገብር ኣለና ኣዋፁ ክንከይዲና ሕጂ ኢትዮጵያ ከምዞ ኖ ኢትዮጵያ እንታይ ትገብር ገንዘብ ናይ መን ሒዝካ ክትበልዕ ነዚ ጥራሕ ጅቡእ ኮይኑ ዘሎ ንበዓል ፃድቃንን ንበዓል ጌታቸውን ደሞዝ ተሳኢንዎም ዘሎ ደሞዝ መንግስቲ ከልኪልዎም ዘሎ ንዖም ንክትቅልብ ዲኻ ሽጣራ መፂኻ ዓሰብ ክንወስዳ ኢና ከምዚ ነርና ታሪክና ነው ገሊፅልካ ሓንቲ ነገር ክትገብራ ዝነበረካ እንታይ እያ ምሽቲ ሃዲምካ ትመፅእ መፂኻ ኣንሕና ኤርትራውያን ኢና ምንቲ ኤርትራ ኢና ንቃለስ ባሕሪ ይብሉ ኣለዉ ከምዚ ይብሉ ኣለዉ ኣዛሪብናዮም ኢና ምስማዕ ዓብዮምና ኣለዉ ናብ ህዝብና መፂና ኣለና مش تدلي منجستي يكاتعلو ناي منجستي مو تايدا سلام تايدا تقاوم الله انت هتقبر ذا تقاوم الله عند حد يتحل وي كم ذا انا هنازنا برد عند النتبر سلازي تا جنبار ميتايا اخيباتات جلز بها نجر يلن ولا خيدهم تجبروا وحداتهم وتما وشتي ايثيوبيا زلو فنفينهم يوم زون كلهم تاثيرهم زنبروا دقنا مساكين تتصاوتوا لهم وصيميم كل اب ايثيوبيا زلو خا فنفينومي سلامنتاي يفرارحو نيرمي بقى احنا خمزينا نقد تليكا ندحر بدي تحجزنا تخينا خنسركاينا كنزي نحد يجبرك خمسه خنجبركاينا كنزي نحد يجبركم ورقه خنمنطلكمينا كنزي ناغبرو جنبار يلوم لسبر عديت يوملون يرم تردي خاني مساكين تأثروا أب إيرترا تأثيرهم دهايم تفيو كمزت ميمهم كمزي جيرومهم قالت بلنا بربع تفتاوي أبيدهم ساعات علاتهم رأيهم ما تتشكانه مر أيوة زم سبازي أمسي أب إيرترا تتهلون يرومسي انتايم زجبرون يروم نتهزبي يسحقوا له أبيدهم ساعات علوهم قبي علوهم يلكها دا نمساخات على النبرة أب انتاش متمس سجاب كمزو كايم بتيحم نيرو بخمزي ناخ نبلوكم زلنا دحر حجي نازم نساي كدانا غير يبلون دحر حجي زخونه يخون اب اثيوبيا كتكوديهم كفيتهم لوك مصيهم اخيبا نخد غبرو ولا حنت نغير امارچ يبلون كيتكا اخيبا دراش غيركا غنزبكا تفيخا هارد كارنسي غيركا تملس اوا خصنح تخوينكا غنزبكا نتواصي فليطوم الله ايرتراويان نهاجرهم حليفهم هيبونيهم اذا كلهم دقامو زلو شقتن مداناغرتن مخانو منግስቲ ኢትዮጵያ ይፈልጠዩ ስለምንታይ ደም ናባይዳ ደውሎም ምሳይዳ ስለምንታይ ደም ካብ 2022 እዞም ኩሎም ነይሮም እንዴ ባዕሉ ኦፊስ ነይሮም እንዴ ፌመስ እዞም ኩሎም ምሽ ነይሮም ስለምንታይ ዳር አይደውሎም ላይ ስለምንታይ ዮም ንዓይ ኩሉ ነገር ክንገብር ኢና በቃ በሓባር ኮይና ንስራሕ ኢሎም ንዓይ ብግሊ መፂና ኻሪኹም ወይኹም كل نجر ربشنا كل ولا سقابتي منجستي ولا تهزبي ولا جل كلها عجر جرا سلام تايم شعوب على تفتاوي بعل كلهم ناتي بزعباني ديل بزعباني سدراي بزعباب تميدا زنبوركو بزعباب السودان زنبوركو بزعباب جل سلام تايم تصنينو اتلوتي خمس تخوينو انا خم دم تصفلتيم ابزخونه نجر تريوم يكم ناتي حتى نجر حتى 2022 مالتي يعني سوري 2022 ديله 2022 يوم دولهم لك كامبين يقبروا لنا يرندي فتوون يخوم عملوا عالم أبناء بعض تفتاوي كله سلازي سي حجي أبزخ بقالات كأخيت فردونا حنسان سب يجاجي حجي thank you 2022 مالتيو أب ريكوردات سلازلو شجريلا نزخلوا معاد كامبين يقبروا لنا برنا أبتنا إثيوبيا أبتنا يمحارو تردي هاني حجي انتايو بيرسونال ولا حجي تريوم يخم ابناي بك ابناي بيرسونال ابغلا سلامنتايو تي لوط خمس دخل انا طرح خمس زخونكم حجي خا بجكاتي سرعات زيوم مداناغرت مخانم معت من اسيات تمليسهم كل سمنا فليطوم مول عامت كاتقاليسنا يوم حجي
እብለካ ኣለኹ ወላ ደጋፋይ ናይቲ መንግስቲ ይኹን እንድሕር ቀንዕና ኣለዎም ድሰርሑ ተትኾኑ ነይሮም ሓደ ነገር ተትጎኑ ነይሮም ኣይምተቃወምናዮም ስለምንታይ ወላ ሓንቲ ነገር ምሰረዩና ነይሮም ንቃወሞም ነበርና ደጋድ ወደቁ ተኣሰሩ ክንደይ ፀገማት ዘጋጠሞም ገለ ዘጋጠሞም እንታይ ገይሮሞም ኩሎም ገዲፎሞም ብዛዕባ ግንባር ብዛዕባ ናይ ከምዚ ንዓና ከምዚ ሚልዮን ኣዋፁና ክንቃለስ ክንከይዲና ኣብ ሆቴል ከለኻ ገንዘብ ሚልዮን ኣዋፁ 2 ሚልዮን ኣዋፁ ነዞም ኣብዚ ደገ ተደርቢዮም ዘለዉ ክንደይ ሓደጋ ጋጢሞም ዘለዉ ንዖም ክንገብር ኢና ከይብሉስ ንነብሶም ሕጅስ ነቲ ዘሎ ንዓኻ ክንደይ ሓደጋ ወደቐልካ ይረዳእኻስ ገንዘብ ንዓኻ ክወፅ እዚኦም ኩሎም ተደርቢዮም ከለዉ ከተማ ብከተማ ወረቐቶምን ፋሕፋሕ ኢሉ ከሎ ተረዲኻኒ ብኸመይ ኢኻ ድብለኩም ዘለኹ እዚኦም ሰባት እዚኦም ዝገብርዎ ነገር የለን እዞም ደቅና እዞም መንእሰያት ሕጂ እታ ዓዲ ተኸፊተያ ኤርትራ ተኸፊተያ ኣብ ኤርትራ ከይድካ ተመሊስካ ክትቅመጥ ኣይትኽእልን ኢኻ ዓድኻ ክትበፅሕ ትኽእል ኢኻ ኣብቲ ከባቢ ምስቲ ኮሚኒቲ ክትከውን ትኽእል ኢኻ ኣብ ዓዲ እኹል ዝኾነ ዓቕሚ ሒዝካ ክትከይድ ትኽእል ኢኻ እቲ እኹል ዝኾነ ዓቕሚ ከዓ ክትቐምጦኻ ክትሰርሕ ኣለካ ክትመሃር ኣለካ ብዙሕ ግዜ ይወስደልካ እዞም ኣለዉ ሃብታማት ዝበሃሉ ኸማን ኣብ ኤርትራ ከይዶም ሕጂ ክንግዱ ይክእሉን እዮም ስለምንታይ ፅባሕ ጦርነት ይመፅእ ትሪእዎ ኣለኹም ኢትዮጵያ ትዕገርግር ኣላ ባሕሪ እንዳበለት ከጥፋኣኩም እየ እንዳበለት ኤርትራ ይፈልጣን እየ እንዳበለት ኣብ ሱዳን ሪኢኹሞ ዘጋጢሙ ዘሎ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ስጋብ ዝኩሉ ዝቕረፍ ስጋብቲ ለውጢ ብሰላማዊ ዝኾነ ከዓ ለውጢ ድመፅእ ኣብ ኤርትራ ብጀካ ህዝባዊ ግንባር ብዛዕባ ምርጫ ብዛዕባ ናይ ገለ እዚ መሰለዩ ሽንጥረዩ ድበሃል ድሕሪጂ ኣውፅዋ ለባማት ክትኮኑ ክትክእሉ ኣለኩም ሓንቲ ነገር ብሰላም ክትነብሩ ተኮይንኩም እቲ ሃገር ናይ ህዝባዊ ግንባር ምዃና እሶም ድላዮም ክገብርዋ ከም ድኽእሉ ኣሚንካ ብሰላም ትነብር ብሰላም ትኸይድ ስድራኻ እዞም ሓደሽቲ መንእሰያት ካባኻ ይልብሙ ፈሊጦማ ብሰላም ይነብሩ ኣለዉ ተዓድናቶም እያ ኢሎም ኣቦታትና ኣዴትና ኩሎም ኣዴታትኩም ከይተረፈ እንታይ ኮይነን ኣለዋ ብሰላም ይነብራ ኣለዋ ይበልዓ ሰትያ ይዘናግዓ ኣስላማይ ክርስቲያና ያይብላ ቀደም ኣይተረዳእናን ኣብ 2008 2000 ገለ መለ ወላ ንሕና ገለ መለታት ዕግርግር ተፈጢሩ መንግስቲ ክትግልብጥ ገለ ክትገብር ኣብ መንእሰያት ኣብ ሰዋ ዕግርግር ክፈጥሩ ኣብ ገለ ክገብሩ ኣብ ደይድሊ መእሰርቲ ኣብ ደይድሊ ምቕፃዕ ኣብ ደይድሊ ገለት መንግስቲ እቲናዮም ግን ድሕሪኸ ተዓድኻ ይትሕልዋን ኢኻ እሶም ከዓ ዝኩሉ ገይሮም እንሆ ክንደይ ቻለንጃት ክንደይ ጦርነት ክንደይ ናይ ዓለም ክንደይ ናይ ዝተቃወሞ ክንደይ ተንኮላት ምስ ክንደይ ሓያላት ሃገራት ነቲ መንግስቲ ደይተረድዎ ኩሉ ንሕና ዘለና ኣሎ ኣብ መወዳእታ ግን ርኢናያ ትሓቂ ራእይዋ ብሱዳን ራእይዋ ብሶማል ራእይዋ ወያኔ ይዕገርጊሮምኒ ኢላ ከምቲ ንሕና 2008 2002 2005 2010 ዋዕ ህዝብስ ይዕገርግር ኣሎ ህዝብስ ከምዚ ይብል ኣሎ ሕጅስ እገዳ በርቲዕና ኣሎ ንግደፏ ተትብሉ ነይሮም እንታይ ምስኮኑ ነይሩ እዞም ኣዴታትኩም ኣይምስረኣኹሞን ነይርኩም እዘን ኣዴታትኩም መምፂኹም ክትሕክምዎን ክሪኣኹም ዝኩሉ መንእሰይ ኣብቲ ውሽጢ ኤርትራ ዘሎ ኣይምስረኸብኩሞን ነይርኩም ዓሌት ብዓሌት ምስ ተቃተልና ነርና ምስ ተሓራረድና ነርና እዞም ደገ ንሪእኩም ዘለና እኳ ኢና ተቃውሞ ሓደ ብእስላም ይብል ሓደ ብክርስቲያን ይብል ሓደ ብሓማሴን ይብል ሓደ ብሰራይ ይብል ኣኪሎም ኣፅኒሖማት ዓዲ ንሆ ነቲ ከባቢ ስዒሮሞ ነቲ ኩሉ ስዒሮሞ እቲ ኤርትራዊ ከዓ ኣሚኑ እቶም ውሕዳት ጥራሕ መዳናገርቲ ዘለዎም እዞም መዳናገርቲ ከዓ ዕምሪ የብልኩምን እቲ ተቃውሞ ከዓ የለን እቲ ተቃውሞ ኣነ እየ ነይረ ለይትን መዓልትን ምስ ኩሉ ምስ መንግስትታት ዘሎ ነቲ መንግስቲ ሓደጋ ዝነበርኩ ኣነ እስኹም መሸቀቲ መዳናገርቲ ኢኹም ስለምንታይ ጠርኒፈ ህበኩም ነይረ 2-3 ግዜ ጠርኒፈ ህበኩም እንሆ ንኢትዮጵያ ሕጂ እቲናኩም ኣፍሺልኩሞ ስለዚ ሲ የለን ብሕጂ ሜቢ 100 ዓመት ከም በዓላ ንሕና ክመፅእ 100 ዓመት ክወዘሉ እዩ ንሕና ከዓ ንሆ ገዲፍናኩም ስለምንታይ ከንደይ ትረብሑ ስለንፈልጥ ንኩሉ ሰብ ኣጋጊኹሞ ንኩላ ህዝበይ ኣጋጊኹማ ስለዚ ድሕሪ ሕጂ ተቃውሞ ዝበሃል ነገር የለን ከምዛ ዝበልኩኹም መንግስቲ ኤርትራ ዝኩሉ ተፃዊሩ ዝኩሉ ነገራት
أو حسبوا أفتعدد راح ديكونس أبدجسي دحريكم من داخلي نزوم كوميونيتيات زوم كلهم تريهم دلهم ولا بعد أدو يخونوا كندي شحات زوم كلهم مهورات أبز دقة challenge يتقبلكم زنوبرو أنتم كدعات تقبلوا دلهم حدا جايو أنت نابلو جلس قبلكم ندا تصرفوا بأهم أنتم جزوات أنتم برايو جل نابلكمهم ندا يقبلوا نيرو صباح رد أميو أنا إحنا تأذكالنا نجبر تأذكالنا نسعر صباح رد أميو نابلو يمكتوا نيرو إذا قلنا إحنا خندي نجرنا جبرنايم نجرمكم خندي نجرنا جبرنايم إذا يوم دكنا خطأ فيهم نايتعدي تردوا من يوم ترديهم أبزس أنيعهم إتمنجستي بتين بدجن بخلون إنها جبرها نيرو كم زانا ويانه قديفوا تدخونيرو إنه 1 مليون سب سلمتاي تفيو سلمتاي تجري ندحري تمليسا 20 شو عتن عامت جنزبن هافتن مليوناتن حيزة مش نيرو سلمتاي يوم 1 مليونات فيهم نتعدي قديفوا ما سلز خدو سبع قرقيرو جنرالاتن توم سراويتن تجنزبن أبيدو منيرو كلتا سباتي عقير قدوم نايلو كتصففوا مسكالو نيرو شعو مسرقاقوا نيرو تاي جيروم جن جنرالاتهم بجباجات صنيحهم مرحتهم بجباجات صنيحهم بمصاي ناي حزب تግራይ ኣብ ሓንጎሎም ኣየተውን ናይ ነብሶም ጥራሕ ይሓስቡ ነይሮም ንመጀመርታ ግዜኦም እዮም ኣብዚ ሰዓት እዚ ተጋሩ ጀጋኑ ዝኾኑ ኣውራ ዋሓት እዞም ጀነራላት ጀጋኑ ዝኾኑላ ኣብዛ ሰዓት እዚኣ ኣብዛ ሰዓት እያ ጀጋኑ ኮይኖም ኢትዮጵያ ተቋጻጽርካ ኢትዮጵያ ሒስካ ጅግንነት ኣይኮነን ጅግንነት ኩሉ ግዜ ክትቆጽሎ ከለኻ ከምዝና ህዝባዊ ግንባር ማለት እዩ شجر متيخا تفتحو شجر متيخا بجابابو تفتحو ترعدها جنا يتكتفانيخا أبزا ساعات زياخا واحد حقي جاغانو زخونو لابزا ساعات زيا إنها نري أزلناين بحمز بالي بكا جنرال يخون قال قصيخا كيد قال يا بي أديس أبوا زخونو زلو جنرالات زمناي واحد إفل ديرو بحير بعلم تشاو زبولو ومن أو خيدهم سووا تخونو لك خيد كبرخا ريخون بحريجي خمسة خنقبرينا واحد كنت فاينا خمسة خنقبرينا قال ملي شاوي لو مخا طرح مع كوركا سديدو مخا يتربحني خايلهم بعلم يم دفانو هادلو اتي تكنيك ناي شعبيه فليطوم يم دي ربح حسب تلقوسيخا جنرال نمتاي جنرال كيت كانو غزو ناي ابي خوين كالخا ابي برلما يقواصاصر ገንዘብ ይቋጻጻር ተዓዲ ይቋጻጻራ ቢሕም ዝበለ ይጥፎ ኣብ ፓርላማ ክንደይ ሰባት ድመለሱሉ ትፊዎም ተዓዲ ንዑ ሰሚዓ ጥራሕ ይትኸይ كل خازا جنرال ناي تግራይ ከድካ ኻ ንዑ ሰሚዓ ኻ ትኸይ إذا نحنا ريحهم عندهم إذا قم بحثوا دلنا أو غيراسي بزعبة يرترى تزارب يتخيل بزعبة بحري أي تزاربوا با ولا نتقال سنة يخفى أن يلوم كزاربوا يقولوا أبزع دقة متيوم كزاربوا يقولوا تحبيها 5 مرعت كزارب كلها بزعبة ناي منقستي إرترى 5 جيرو أب إرترى مندق 5 جيرو حانت مبرحة تطرح زلا حانت 5 زلا حانت 5 دلا منقستي إرترى هفتاميو نهزبيه محدادر زلي نعرم لما حدادر زلي نسودانيه محدادر الله منت سلام يلو منت هزبي إرترا يلو منت ديفات كايلو يو ادق على سلكا زلو سلازي 5 زبلكم يا قديفوا تتخينيرو اذا بتግራይ دراخوما جونوسايد اب إرترا 10 تعصم زكون نيرو كاب إرترا 1 مليون فرقان 2 مليون فرقان طفيو حسبو نيرو لو معلت بحر نبحري لهم قليلهم تحيزوما نعوم حنت قلال طرح اب 3 معلتي وي 5 معلتي 2 مليون اب إرترا زلو دحرات فيخا دحري دقومنا يلن دمص ነገር يلن እቲ ብደገ ዘሎ ኻ ተስፋ ቆሪጽ እዩ ኣይመለስን ከመጽ ተቆይኑ ኻ ከም ጋሻ ኮይኑ ብጽቡቕ ንቕበሎ መጪኻ ቀልጢፍ ይመለስ ገድ መጽ ሰብካ ምኽንያት ገርና ንኣስሮ ኤርትራዊ ጭዑኻ ሓይሊ ክንገብር ኢና ኣብቲ ከባቢ ሓይሊ ክንገብር ኢና ባሕሪ ስለ ዘለና ምስ ኣሜሪካ ክደልየና ባዕሊ ኤውሮፓ ክደልዩና እዮም ኩሉ ክደልዩና እዮም ኤርትራዊ ዝበሃል ጥራሕ ኢና ንጥፎ እዚ ነይሩ ዓላማም ክትፈልጡ ማለት እዩ ኣነ በቀረባ ስለ ዝነበርኩ ነዚ ኣቢ ኣነ ሕጂ ገዲፈ ጥራሕ ዲኹንኩስ ድሕር ከምዚ ኮይኑ ምስቲ መንግስቲ ጥራሕ ከውን ኣለኒ ህዝቢ ኤርትራ ሓቂ እዩ መንግስቲ ኤርትራ ሓቂ እዩ ኢለ እዚ ኩሉ ዝገደፍኩ ሕጂ እዚኦም ሸከት ግን ፈሹር ተቀቢሎም ኣሎ ማለት እዩ ብዛዕባ ሓንቲ ነገር
فقط حجي كمان إثيوبيا خد كمان دحفري أنت هتجبري خد خيط يبلو خلوك تمالي صادقان حراي بناي أبيس ناي جلس نقدر بعد صادقان تمالي زبولو حجز كردا أنا خلالو نوصنات من سيا زخونو حاسيبو مالو أنا هنا ناي بحري قد شنانيو دي جبرو يكبرو تناي منغستي تاشميو كريينا كنكتسلينا نو تقاماي تخوينو حق انيا تقامتي تخوينكم اتا جنبار تبهال مجمرتا ختلو يفلا توم دقالوسو تخوينم تما بيتيبيا زنبرو قناع منسياتي قنعنا زلو زروبوم رطو بعد سناي اغبابوم رطو تحتنا زلووم تسمعوهم اللهم مصيم كميلم تزاريبو و سيرومنا غليلم جن بغبا تردي خاني زيوم يمتم إيرتراوي مش كمزم عوالو ندفرارحخا غلنا غبركا بنغنزب كتوسد كتبل الشم شبات ندفاخا بزعبا نستن بزعبا قلعتن كتزارب ناوعلكا بزعبا غزا كتزارب ناوعلكا بزعبا ناي بعل ساميدو بزعبا ناي بعل مسفندو بزعبا ناي ادودو بزعبا ناي تقاومونادو بزعبا غلخ تزارب ناوعلكا بزعبا حقيقه تزارب زلك وحدات اداناغيركم هيوتهم كم دي غبرو ناغبركم دد سرحو خفلكم ناغبركم እንዳፈራራxኩም ትخدلكم እዞም مسኦም ትخدو ዘለኹም ካ ውጹ ባራይ ትኹኑ ንዓኹም የዳናግሩኩም አለው ባራይዮም ዞም ናይ ምስ ሻዕብያ ዘለዉ ነሶም ጀጋንዮም ነፍሶም ዝኹሉ እዮም ስድሮም ዳልዮም ዝሰርሕዮም ዓዶም ድማላለስዮም ስርሖም ተረፍተላቶም እዮም ከማን ንመንግስቲ ሕጉዙ ተኾይኖም ንኮሚኒቲ ሕጉዙ ተኾይኖም ተረፍተላቶም እዮም سلمتاي دقوم دفينهم دحال صقم ناي منغستي صقم ناي كوميونيتي كخونو ات منغست خمان يفقدن سلازي ولا مست منغستي تقوينكاس كافتن دترفاخا غزاها اماليخا بديليتكا تحديبلكا خا قال نغرات تليكا ابد طعمكا تخفل كيدانا غروكم كالاي مصيخا مالت مصيخا سلدي تقومكا غلا سلدي غبركا يكونن تمص እቲ መንግስቲ ዝገበሩ አገባብ ጌርካ ምስቲ ኮሚኒቲ ትኸይ እዞም ሓደ ክልተ ደሎ ወላ ደገፍቲ ኮይኖም ስድታት ወላ በሚዲያ ድወፁ ገለመለታት ዞም ስድታት በብግዚኡ ግልብት ድብሉ ከምዞም ነፋሒቶ እዚኦም ሓደ ጋር ኤርትራ ተረዲኻኒ ስለዚ ይሕዋተይ እዚያ ክነግረኩም እታ ግንባር ኣብ ኢትዮጵያ ሜታያ ኪሮስ አቤለልኩም ክትደልይዎ ኣለኩም ተንኪ ይሕዋት وحجتي كالت باجت ناي ገንዘብ ነይሩ مس بعل عقبة استرفه مس بعل فتحيلو زواصو ገንዘብ ሲን ከምዚሉ ዘርሞ ተርፋለሞ እንታይ ጉዱ ጉዳይ ትገንዘብ ንመጻኸ በኸመይ ክተሓሳለሁ ኮፕሊንክ ናግበርና ሐት وحجي እንታይ ዲመስካ ሳሚ እዚ ካብ ቀደም ንፈልጦ ዘን ውድባት እዚን ሓደ ክጥርነፋኽል ኣለወን ካልኣይ ካብ ዓለምን ገንዘብ ክሓታ ዘለወን ሳልሳይ ሓንቲ ሃገር ክሓስካ ቃልሲ ማለት ባጀትካ እቲ ሓደ መንግስቲ ጸላኢ ናይቲ መንግስቲ እዩ ታሽም ዝገብር ታንሕና ኮሚና ነና ኣነ ዝኹሉ ምስ መንግስቲ ወያኔ እዚኦም ኩሎም ባራዮም ነይሮም እዞም ኩሎም ተቃውሞ ካብ ጅቦኦም ነቶም መንግስቲ ናይ ወያኔ እንዳኸፈሉ ገለ እንዳገበሩ ቃልሲ ከማን ኣይፈልጡን እዮም ነይሮም እዮም ዝኸዱ ነይሮም ኣነ ሕጂ እንታይ እዩ ኦፍ ኮርስ ወላ ካብቲ ካብናተይ ዝቃለቶ ነገር ኣይነበረን ግን ታ መንግስቲ ክትኣምን ከም ዘለዋ ናይ ቃልስና ክትኣምነሉ ከም ዘለዋ ስለዚ ዓቢ መንግስቲ ንቃለስ ኣለና ዓቢ መንግስቲ እንዳተቃለስና ብገዛ ጥራሕ ኣይኮነን ስኹምካ ሓቂ ሓደጋ ይገብረልኩም ኣሎ ክትመፁ ክትክእሉ ኣለኩም ኣይናይ ተቃውሞም ንስኹም ዝገብር ንዑኻ ክትሓጋገዙ ኣለኩም እተን ካልኦት ተቃውሞ ከዓ ببعلن دين دغبرا تي كابتي ابالات دين قال دغبرا جن سقيلن بقى مراحي علنا اخيبا غبرنا غلط راح زغونا سيريز زغونا جن مساهم ليت المعت تاشم زغبر تباهيلو كاب حزبي والحانت سنتيم وسينا يبلنا كل ነገር ካፍቲ እንታሽም ከወያኔ ካብ ገለድ ወስዶ ነራነ كل ነገር ዞም ኩሎም ተቃውሞ ግን
ንህዝቢ ሃባ እንዳበሉ ሓንቲ ነገር ኣይገብሩን እዮም ነይሮም ካልኣይ እዛ ሕጂ ከዓ ፅሪት እያ ኣብዛ ሰዓት እዚኣ ከዓ ገንዘብ ተዋፅዩ ብዚ ናይ ጉሎ እዚ ናይ ብርገና ሓመዱ ክጅምር ከሎ ገንዘብ ተዋፅዩ ቅድሚኡ ናይ ገለ ተዋፅዩ ሕጂ ናይ ግንባር ናይ ገለ ኢሎም ገንዘብ ተዋፅዩ እቶም ድሕዝዎት ገንዘብ ፍሕንፍሽፍሽ የትዮም እስኹም ተባኢስኩም ኢኹም ኢሎም ሒዞም እዮም ድኸዱ ዳሓረይ ፅባሕ ክንበኩም ኢና ገሊኦም ይበልዕዎ እዮም ብሓንሳ በሊዖሞ ከይተሓቱና ኢሎም እዮም ዝጠፍኡ ተረዲኻኒ ካልኣይ እጂ ኣብዛ ናይ ሰዓት ኣብዛ ናይ ግንባር ገንዘብ ይዋፃእ ናበይ ይኸይድ ቤን ይኸይድ ኣይፍለጥን እቲ ገንዘብሲ ቤን ይኣቱ ቤን ይወፅእ ኣይፍለጥን ብዙሓቶም ከዓ ብሽሞም ኣይእትዎን እዮም ወላ በዓል ውፉ ይኹኑ ወላ በዓል ስልጠና ወላ ገለ ፈሹር ሕጂ እንታይ እዮም ዝገብሩ ንኻልኦት ኣዋፁ ናብ ከም ዝስደድዎም ሕጂ ኣብ በዓል ኢትዮጵያ ዘለው ኣብኡ ወላ እቲ ገንዘብ የእትወሎም ወላ ይጥፋእ ወላ ይግበር ናብኡታት ይኣቱ እቲ ገንዘብ ተዋፀናዎም ሰኣተወ ናይ ሆቴል ተደልዩ ውፉይ ናይ ገለ ተደልዮም ናይ ገዝኡ ናይ መኽፈሊ ድዩ ናይ ገለ ናይ መኽፈሊ ድዩ ናይ መዛወሪዮም ድዩ ናይ መዘናጊዖም ድዩ ካልእ የለን ዝገብርዎ ስለምንታይ እቲ መንግስቲ ግደፎ ንዖምሲ ንበዓል ፃጥቃንን ገለን ከማን ደሞዝ ኣይሂቦምን በዓል ፃጥቃንሲ ካብ ሰብ እንዳዋፃሎም ሕጂ ዞም ናይ በዓል ግንባር ናይ ገለ ናይ ኤርትራውያን ረኺቦም እዮም ዝነብሩ ዘለዉ እምበር እቲ መንግስቲ ብመደብ ገይሩ ገንዘብ ከም ደይረኽቡ እዩ ገይርዎም ወላ ንበዓል ፃጥቃኖም ወላቶም መራሕቶም ተረዲኻኒ ኣብኡ ይበልዑ ይሰትዩ ሓለዋ ይግበረሎም ገለ መለ ካልእ ዋላ ሓንቲ የብሎምን ወላ ኣሕሪ ዓሰብ እሱ ናይ ዓሰብ ሓደ ነገር ይገብረልና ይኸውን እዩ ድሕር ደይኮነ ከዓ ዓሰብ እናበለ ንመንግስቲ ኤርትራ ራርሕ ይኸውን ነቲ ህዝቢ ኢትዮጵያ ዘሎ ንግዚኡ መዘናግዕ ይኾነና ድሕሪኡ ዘሎ ወይ ኣሜሪካ ይኸይድ ወይ ካብ እዚኣ ክነብር ተኮይኑ እንዳሓለዎ እዮም ስለምንታይ ካብ ኣቢ ወፃኢ ንኣቢ ዘይተሐጉስ ነገር ክገብር ኣይክእልን እሱ ትሪኦ ኣለኹም ጌታቸው በቃ ጆኖሳይድ የለ ኣነይትን ክፎን እየ ንኣቢ ድሕሪ ሕጂ ዛረብኒ በቃ ኩርኩር ናቱ ኮይኑ እዞም ናህና ተቃውሞ ከዓ ኣብዛ ሰዓት እዚኣ ደዲ መፃ ገንዘብ ናፍተን ማሕበራት እየን ዝኸዳ ናፍተን ኣቦ ወንበር እዩ ዝኸይድ እታ ግንባር ከዓ ትሪኡ ኣለኹም መይታቶም እያ ኣብ ኢዶም መይታቶም እያ ሕጂ መፂኻ ቁሩብ ሓደ ክልተ ኣኼባታት ጥሩምባ ነፊሕኻ ኣብዚኣ ኣኼባ ጌርና ኣብዚኣ ከምዚኣ ጌርና ንቃለስ ኣለና ንቃለስ ስለ ዘለና ህዝቢ ኤርትራ ክኸፍላ እዋ እስኻ ይቃለስ ኣለኹ ስለ ዝበልካ ከይድካ ኣብ ኣዲስ ኣበባ ሆቴል ስለ ዝደቀስካ ኣብ ገለ ስለ ዝገበርካስ ይቃለስ ኣለኹ ባዕልኻ ስራሕካ ገዲፍካ ስለ ዝኸድካ ህይወትካ ገዲፍካ ስለ ዝኸድካ ካብቲ ደለኻ ህይወት ሃዲምካ ስለ ዝኸድካ ኣብ ፍሉይ እንዳ ሻይ ቤታትን ገለን ኣብ ዓዲ እንግሊዝ ጥውይዊ ትብል ነበርካ መህደሚ ስለ ዝረኸብካስ ይቃለስ ኣለኹ ክፈሉኒ እስኻ ክትሕባእ እስኻ ከይድካ ክፈለልካ ናይ ክትፎን ናይ ጮማን ናይ ጥረ ስጋን ተረዲኻኒ እዚ ይከውንን እዩ እዚኣ ከዓ እቲ መንእሰይ ክፈልጣ ኣለዎ እዞም ኩልኹም ተዋፁ ዘለኹም እንድሕር ሓቂ ተልይዎም በዓል ፃጥቃንን በዓል ጌታቸውን እዮም ዕርኽቶም እሶም እዮም መቃልስቶም እሶም እዮም ክንሕግዘኩም ኢና ኢሎሞም ብቃልዕ ማለት እዩ ክንሕግዘኩም ኢና ኢሎም ምስኦም ተሳኢሎም ገለ መለ ስለዚ እሶም እዮም ባጀት ክገብሩሎም ዝግቦም ድውል ኣቢልካ ንኣቢ እዚኦም ከምዚያን ኣለው ባጀት ክበረሎም ቀላል እያ ቀደም ሓደ ሚኒስተር ትፈልጥ ኮንካ ሓደ ጀነራል ትፈልጥ ኮንካ ናይ ወያኔ በቲ ናቶም በቲ ናይ ሰራዊት ባጀት ገይሮም ኣውፅኦም ንሰራዊት ከምዝን ንገብር ኣለና ንኣፍሪካን ዩኒዮን ምንታን ከይፈልጡ ንተቃውሞ ኤርትራ ሓጊዞም ንኸይበሃል ባጀት ናይ ሰለያ ብባጀት ናይ ፖሊስ ብባጀት ናይ ሰራዊት ብኦም ገይሮም ባጀት ኣውፅኦም ንዓና ይህቡና ነይሮም ብባጀት ናይ ኤምባሲታት ገይሮም ሓደ ኤምባሲ እንድሕር $100,000 የድልየቶ ኮይኑ 150 ገይሮም ንዓና ይሕግዙና ነይሮም ተረዲኻኒ ንዓኻ ከምኦም ዝገበሩ ክልገር ነይሩ ናብ ህዝቢ ትኸይድ ናብ ገለይ ትኸይድ ድሕር እቲ ቃልስስ እቲ ኩሉ ተቃልስስ ነበርስ ኣነ እዚ ኩሎም ተቃውሞ ንገንዘብ ሃቡ ኣኼባ ገበርና ሓደ ኣቦ ወንበር ሙሉእ ዕድሚኡ ኣዋፁለይ ክብል ገለ እዩ ዝነብር ነይሩ ናህና ፍሉይ ነይሩ ኣነን እቲ መንግስትን ክልተ ኣናብስ ኢና ንዋጋእ ነርና ትፈልጡ ክልተ ናብስ ስጋት ትማሊ ማለት እዩ ድሓር ተረኣኽዋ ግን ትማሊ ኢትዮጵያ ምስ ረኣኽዋ ግን ኢትዮጵያ ተኣክልሲ ንዑ ከምዚኣ ግበሩ እንዳበልናዮም ከለና እዋ
تخصي تجميرنا خمسة تجرنا دا شعبية متي أديس أبابا خوزدا ايربورت نخدمس سنة كم زخ قبرنا رعدي برعدي أتيوم نقرمكم نبع عليه كمان قريبني نبع عليه كمان رعدي أتيني مش تمالي حانتي يقولون زغلوا بخنداول زغلوا خنراخب حانتي يقولون تزاجاجينا لنا إمارات مسانا لنا أسمارا خنا أتوينا كنا ركوبكمينا عسب بسلام كنت قملينا قال ملت تقولون نيكم حانت خنكونينا انت رأي موزي دامو ندحر كم زخين دامو هدما بك رعدي ولا حجي سقى حجي حسبوه حجي مو ناي تግራይ تحويسو بعبيو تግራይ وحات ريخمو توم جنرالات جغانو خينوم بحم زبله ابوست اندتحازو نتعدي اغباب جيروم ترديخاني ديد ليوم سبچاو اندابلو ገለ እንዳገበሩ እታ ትግራይ ድሕር ሕጂ ሰላም ትገብረሉ ሶልካ መንሰያት ወፁ ከምዝ ገበሩ ገለ መለታት ገለ ዝብሎ ዘሎ ኣብ ትግራይ መንሰይ ድወፅ የለ ገለ የለ እቲ መንሰይ ድወፅ ዘሎ ብሕጂ ክሰርዕዎ ስለድደሊ ዘለው ኣጋባብ ገይሩ ተቀቢሉ بسلام كنبر زدلي بسلام كنبروي بدمت زلو معبالتات كجبرت دلي بسلام كجبروي اتا تግራይ ግን ከምዛና ኢትዮጵያ ምን ትخلت ተሰባት ምን ትርባዕ ተሰባት ገለ خيبلو مسئفلي حدا ديربح جنرال بحم ስለዝበለ ገለ خيبل ኢሎም አይገድፍዋኒ ሒዞም አለው ሰሪዖም አለው መንግስቲ ኤርትራም ሰውም አለው ኣብ ናይ ሱዳን ኮሙ ኣብ ናይ አምሓራ ኮሙ ኣብ ካልኦ ኮሙ ስለዚህ ገንዘብ ዝባሃል ድሕሪ ሕጂ የለን ዞም ኩልኩም ተዋጹ ገንዘብኩም ክትብልዑኹም ጸብጻብ ኣያቅርቡን እዮም ኣብኦም ሓንቲ መዓልቲ ጸብጻብ ተልካዮም ጸላዮም ኢኻ ጸብጻብ ተልካዮም ሻዕቢያ ኢኻ ጸብጻብ ተልካዮም ከዳዕ ኢኻ ጸብጻብ ተልካዮም ልኡኽ ናይ በዓል መስፍን ኢኻ ድብሉኻ ጸብጻብ ክትሓትት ሄባ ይግባእካኒ ገንዘብካ ትህብ ድላይም ገብርዎ እዚኣኻ ትቕበላ እዚኣኻ ርኢናያ ኢና حانت معلتي تصبصب قريبه ما يفلطون يوم جنبار تردي خان سغاب حجي بوحدو سي ولا 100 شح ينبرسي 3 شهري 4 شح 10 شح حات فيهم مالو كابسبسي وسيدو مالو بوحدو نا 5 شح تصبصب كمزي كمشمو كمزي وصينا كمزي تتقمنالو كمزي غيرنالا كمزي اغيرنالا يلا انت يام تغبرو ممصيوم صرف طرح يام تغبرو ممصيوم هدايم تغبرو ممصيوم اخيبا غبرونا سو خما رايو نتوماو ابا حجيب سودين كغبرو تخوينوم سي نعخا يدوللكا انا فلطوم اندي دويلكا منتان كم زخي نغبر سخان تاشم سلازخونكا حانت اخيبا غبرلنا حجي سخا ابالوم سلازخونكا نو تيلكا زدا خعيدي خيبلوخا كيف تخا هيوتكا غديفكا غلا اخيبا تغبرل بقداماي سودين غلز غبروا نتوماو زنبرو اچنيقوم يم غبرولو بقى اچنيقوم ስለምንታይ ሕጂ መጽኢሎ ከይንዋረድ ድገበርኩም ግበሩና ገለገለ ኢሎሞም ሪሁማ ክልተ ሰለስተ ሰባት ኣብ ሚድያ ሪሁሞ በቃ ኣነ መርሐየ ኣስመራ ክናኣቱና ገለ ኢሎም ተሓቢዮም ንሰብ ንዕቆሞ ዝነበሩ ንምምጻ ምስ ጀመረ ነዞም ሓሰውቲ እንዳሰደድካ በዓል ጃኪኖ ዝበሃሉ ለውኻ ሓደ ሓሳዊ ሰቂሉ በዓል ሞጎስ በዓል ካልም ጭኻ ወፊና ፈቅናዮ ዛ ታሽሙ ታጫካና هنا ጸሚዋ ቲክቶክ ጸሚዋ ሚዲያ ጸሚዋ ከምዝ ጸሚዋ ከመጻ ኣለዎ ገሌልካ ራዮ እሱኮ ደዋዊሎም ደዋዊሎም ከም ዝበሉ ስለምንታይ እሱ ይሕፊርዎም ምምጻ خسيرهم እንዲም ሓፊሮም እንዲም ኣፍቲ ኣብዚያ ምምጻ ምሳቤቶስ ውፉይ ደሊናዮ ውፉይ መን ውፉይ ክዝክሮ መዳናገሩ ምዃኑ ፈሊጥዎ ሰብ አይደልየና ይዝክሮም ከማን بحيلي يلن حنسا تعدل تباهيبا تحانت عدل زنبرتو تحابيو ابزا ميديا نفينان اخبيرو مسفينان كوينو او عند حسوان مسعر نير سبكا يفلطوني نير نفينان كديعخا ونبعلو تودي قنع زخونه ودي نحد قنع سب كديعخا نحزب كديعخا نخلو سب كديعخا دحر حجي اسمراينا الرخم مرحي عبيتينا تباهيلكا ميديا ولا تناي بعد تفتاوي ميديا خي ترفقوا ينعقوا كيف نعاني عقوما نعورسي عمو كيف توشعوا وعمو ناو ناي مملاس يايلوما نو تريو دلهم بعد تفتاوي ارترا زبلو زلو تا نغر اب ايدوم سلا دموتوتوميا يغني لنا سامحوا